السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم، إن شاء الله تكونوا كاملين بخير وعلى خير وفي أحسن حال. نواصل على بركة الله في سلسلة الشروحات. اليوم إن شاء الله راح نتناولوا طريقة تثبيت إعدادات محرك الأصوات أوتو تي تي اس، يعني محول النص إلى كلام التلقائي. كما تعلمون أن كل قارئات الشاشة مثل تولك باك، مثل جي سي يو، مثل سكرين ريدر، مثل شامبليس إلى آخره من قارئات الشاشة، كلها تحتاج إلى محركات للأصوات. والمحركات المعروفة لدينا هي الصوت الذكي أو ما يعرف بسمارت فويس، أو محرك الأصوات جوجل ولا سنتز فوكال جوجل، أو الأوتو تي تي اس إلى آخره. اليوم إن شاء الله راح نشوفوا هذا الأخير أوتو تي تي اس ونديروا التثبيت نتاعو معا إن شاء الله. نبدأ على بركة الله، نروحوا الصفحة الثالثة وين هو موجود. Page 2, 17 applications. Page 3, 3 applications. 1 minute et 10 auto TTS. هذا هو، نديروا دقيقتين تفتح معنا التطبيق. Auto TTS. نروحوا إلى غاية مود ميكس أو المزج. Auto T mode, langage, voix, licence, mode, c'est non-boot, disable, dual langage, caractère, auto langage, Paul s'entend, Google, TTS, Amazon, mix et mode, expérimental, bouton radio, non coché. هذا هو، نديروا التحديد عليه، Coché. نزيدوا نسحبوا. Mix et auto and dual mode, mode setting. Préféré de langage for latin texte. هنا preferred language for Latin text، اختيار اللغة المفضلة في النص اللاتيني. هنايا راح نخيروا الفرنسية، واللي يحب الإنجليزية يخير إنجليش، واللي يحب الإيطالية يخير إيطاليا إلى آخره من اللغات، وهي عموما تتبع لغة النظام. في حالتنا حنايا عندنا الفرنسية، نسحبوا نلقاها فرنسي اف ار. Liste déroulante français, FRA. كي تسمعوا ليست ديرولونت معناتها هناك عدة خيارات. Préféré de langage for non latin texte. اللغة المفضلة لقراءة النص الغير اللاتيني. هنا في حالتنا راح نخيروا العربية. Liste déroulante français, FRA. هنا راهي الفرنسية محددة، نديروا ضغطتين نحددوا العربية. Malk Macan Java Japita 1 2 نسحبوا 3 من اليمين، 1 non coché. نسحبوا من اليمين لليسار لأنه الأ جاي بعد الأف، قبل الأف. Un grec ou français, Philippe Espagne, Corée 5 Chine, Canton, arabe, anglais, allemand, anglais, arabe, non coché. هذه هي العربية، Auto TTS. نحددوها، نزيدوا نسحبوا. Select langage. هنا اختيار اللغة Select langue allemand, 2, non coché. Anglais, N, non coché. Arabe, coché. هنا خيرناها خلاص، نخرجوا منها، Lanceur d'application. نعاودوا نولوا Auto TTS. كامل. Autoriser l'exécution en arrière-plan système. Auto TTS. Mode select. Mode, table of 4 sélectionné. Langage, table 2 of 4. هنا نروحوا اللونجاج أو اللغات، نخيروا اللغات اللي نتعاملوا معها من غير الفرنسية. Langage sélectionné. Voix. Licence. Voix. Langage sélectionné. Select langage Youd like allemand, 2, non coché. Anglais, N, non coché. هنا راح نخيروا الفرنسية والعربية فقط. Arabe, bengali, arabe, coché. هنا نخيروها محددة. Bengali, cantonais, chinois, singalais, coréen, danois, espagnol, estonien, philippino, finnois, fin, non coché. هنا تجي كلها محددة، راح نلحو كامل التحديد عليها، نخلو فقط العربية والفرنسية. Français, FRA, coché. فوالا، نزيدو. Select langage Youd like to work with. Noted that below list contient only vietnamien, vie, non coché. نزيدو نسحبو. Voice setting. هنا يعطينا اختيار الأصوات عندنا إمكانية الأصوات على حسب اللغات. مثلا إذا خيرنا اللغة العربية والفرنسية راح يعطينا صوت في اللغة العربية، نختار الصوت، ثم نعود إلى اللغة الفرنسية ونختار الصوت. نبدأ. Choisant installed voice foreigage langage. Select langage. اختيار اللغة. Liste déroulante arabe. مثلا في العربية. Choose a voice for above langage. هنا
اختيار الصوت لهذه اللغة. Liste déroulante. Smart Voice. هنا عندنا سمارت فويس. مادام كما قلت لكم ليست ديرولونت معناتها فيها عدة خيارات. Test bouton. هنا نقدروا تيست نديروا استماع لمقطع. هذا مثال لتواريد الكلام في اللغة العربية. هذا هو. نعاودوا Liste نسحبوا من déroulante. اليمين Smart لليسار Voice. باش Joseph نخيروا Voice اللغة for Above الفرنسية. langage. Liste déroulante arabe. Ara. هنا ندخلوا نخيروا الفرنسية. Français. Fra. Donc auto TTS. Joseph Voice for liste déroulante. Smart Voice. سمارت فويس يعني Test bouton. Voici un échantillon de synthèse vocale en français. هذا مثال عن اللغة الفرنسية. دوك نخرجوا منها. Default bouton. Accueil. Liste déroulante 1 de 8 Smart Voice. Chose. Liste déroulante français. Fra. نخرجوا Accueil bouton. اوكي. Lanceur d'application. نروحوا إلى إعدادات سنتز فوكال أو توليد الكلام. وهنايا وين نلقاوها عندنا 3 طرق، سواء نروحوا من بارامتر الإعدادات ثم إمكانية الوصول أو accessibility. الطريقة الثانية وهي إعدادات ثم الإدخال اللغة والإدخال يعني بارامتر ثم لونغيسيزي. والطريقة الثالثة لمستخدمي التولك باك وهي عن طريق المني كونتكستيال جينيرال أو قائمة السياقات العامة. في حالتي أنا راني نستخدم الجيشيو راح نستدعي التولك باك وذلك بضغط زر خفض ورفع الصوت معا. Talkback activé. هكذا نديروا القائمة. Alerte menu contextuel général. نروحوا إعدادات توليد الكلام بارامتر سنتز فوكال. Paramètres de synthèse vocale. هذا هو. ندخلوا فيها. Sortie de retour. Sortie de la synthèse vocale. هكذا درك نقدر نستغنى على التولك باك. Talkback désactivé. نخلي الجيشيو فقط. Moteur préféré Smart Voice. المحرك المفضل هنا كما سمعتوا سمارت فويس ولا الصوت الذكي. راح ندير ضغطتين. Moteur préféré. نخير Synthèse vocale Google non coché. محرك الأصوات جوجل لا. Auto TTS non coché. اوتو تي تي اس نو كوشي يعني تحويل تلقائي غير محدد. نحدده. Attention. راح يعطينا تحذير نسحبه من اليمين لليسار الى غاية اوكي. OK bouton. هكذا Moteur préféré. هكذا راه يتمشى معنا الاوتو تي تي اس. راح نخرجوا منها. Arrêter l'enregistrement. Retour bouton. نروحوا Retour bouton. Accueil bouton. نروحوا الاوكي نجربوه. Auto TTS. اوتو تي تي اس الفرنسية يتحدث الصوت الذكي ولا سمارت فويس اودري. إسلاميات. العربية يتحدث معنا طارق. راح ندخلوا اعدادات الاوتو تي تي اس ونغيروا في الاصوات. Auto TTS. نديروا Auto ضغطتين. TTS. نروحوا. Arabe. Joseph Voice for Above langage. هنايا تشوز فويس. Liste déroulante. Smart Voice. Joseph. Select langage. هنا نخيروا Liste اللغة déroulante arabe. Ara. العربية نخيروا Joseph نبدلوا. Voice for Liste déroulante. Smart Voice. هنايا نديروا مثلا سنتز فوكال جوجل ولا محرك اصوات جوجل. Smart synthèse. Synthèse. Google non coché. Auto TTS. نجربوا نغيروا الصوت العربي فقط. نخرجوا منها. Accueil bouton. Lanceur d'application. نجربوه. Auto TTS. هذه بقات على حالها. إسلاميات. كما سمعتوا راه تبدلت اللغة العربية. نعاودوا نبدلوا الآن في الصوت الفرنسي. Auto TTS. Auto TTS. Test bouton. Speed. Decréa speed bouton. Select langage. هنا نخيروا اللغة. Liste déroulante arabe. نديروا الفرنسية Français. Fra. Non وذلك coché. بالسحب من اليمين لليسار Auto TTS. ثم من اليسار لليمين. Joseph Voice for Abo. Liste déroulante. Smart Voice. هنا راه سمارت فويس. دوك نديرو فيه نعاودو نجربو نديرو إلوكونس. Smart Voice MSV. Eti éloquence. Quand non coché. نديرو ضغطتين نحددوه كما سمعتوه. Test bouton. Liste déroulante. MSV et éloquence. Quand. هكذا راه يتحدث معنا الإلوكونس عادي. نقدروا نديرو الإلوكونس مع سمارت فويس في العربية ولا الإلوكونس مع محرك أصوات جوجل في العربية إلى آخره. هذه كلها أذواق تعود
كل واحد والذوق نتاعو. المهم الفكرة توصل إن شاء الله. هذا هو درسنا لهذا اليوم. إذا كان فيه ملاحظات أو اقتراحات ماذا بكم اتركوها في صندوق التعليقات. إن شاء الله تكون الفكرة وصلت، وإن شاء الله نكون وفقت في هذا الشرح المتواضع. وإلى الدرس القادم إن شاء الله، والسلام عليكم.